Gjë në vanda në qenë uret njës Boltana Kordije Varbash, u dësë pjeket asar në qenë. Rezgar kërna hëshmara këdëver lë gundavari Azaze u hezin Surja Demokratik i gëhishtën në vanda bajare të rëfate. Qarësëdu pëngja që këdarin Turkije dërria dërria sinurije atma darbasi të rëfate dhe u vëzire Baravanie Israeli dhe bëjëzhe Surja dhe parqa bëbë u Kurdistan lë Surja ava bëbë. HDP bang lë nëtëvë njekbuj dike u dëbëjëzhe artesha Turki që kënë kimawi lë digji Kurdin Bakur pekanje. U barzani dëbëjëzhe referendum bërre daja u të kës nëkare lë peshe roja Kurdistan e bësakme. Le gundavare Azaze Hezën Surja Demokratike gunde ajin dëk na pështi përfëqinin tënd bë gjëbhat al-Nusra u ahrar shambra kontrol kërën. Gjederi ki lëshgeri që gundavare Azaze djarë kërje ku Hezën Surja Demokratike dhe përshkëtën a khoda le gundavare Halabe je bakur bërdamama u gunde ajin dëk na je le gundavare Azaze pështi shareki gëran bë al-Nusra u havalbëndin vera kontrol kërën. U pështi dëhan që këdarin haman këti bëjan gjë dil gërtën. Haman gjithëri da zanin ko Hezën Surja Demokratik pështë grijek e mezën anina nafqe e daku dhe përshkëtën a khoda bërdavan bërë. Her lë gundavare Halabe Hezën Surja Demokratik tevi to barana artesha Turki iru darbasi bajaroke të lërëfat e bun. Gjithëre ki lëshgeri që gundavare Halabe djar kirje ko shervanin kërd u tevi to barana artesha Turki bë pesh dëkevin o dërbasi në vanda bajaroke të lërëfate bun. Haman që i dheri da zanin ku hinë shërë dënë avbara Hezën Surja Demokratik u qakdarin al-Nusra u ahrarë shamda lë haman në afqe e dë doma. Ui që i dheri doman bje ku morali al-Nusra u havalbëndin u e qëllës buja o dë dëmëke në zikda dë bajaroke të lërëfate që i dhe të vahi kontrol bëke. Fermandaria Hezën Surja Demokratik djar kirje kod anjama të barana artesha Turki bësër bargehin wanda lë gundavari Azaze u Afrinë se shërvanin wanda gjiana khojdasdana. Fermandaria Hezën Surja Demokratik dërja da khujanje këda djar kirje ko pështi wanda bajaroke dër gjemal o meng kontrol kërën. Artesha Turki bëhuviti bargehin wanda lë haman nafqe e të baran kërën. Kod anjama da se shërvanin wanda shahid këtëna u nave wanda evin. محمد علي حسن جعفريني، فايزة نعسو مصطفى جعفريني، وكاميران صدر الدين جكوباني. لسر إيريشن تركيا لديجي يكينين باراسنا قال يابقى وآخر رجابي كردستان ولاتي فرنسا هي الشريدة يا حكومتها تركيا. وزارة دروا يا فرنسي دريا داخوينيه كدا هي الشريدة يا تركيا وقوتيه كو إيريشن خواه لديجي هيزو باجارين كردي لسوري ببا راوستاندن. هشیاریه فرانسه بو ترکیه هاتیه پشتی که امریکا جی داخواز جی حکومت ترکی کر. ایریشین خواه لدی جی پگه لباکوری سوریه بده راوستاندن. ایریشین خواه لدی جی باجار کردی جی لسوری دو ورن تنکرن. جهلا خواه سرکوزیر ترکی احمد داود اغلو دریا تلفونی را جشه ورمنده المانی را انجلا میرکل را گوتیه. که تاوی زختن او توپباران بسر هیزن کردی در گندوار حلب را نوستینن. آجانسا فرانس پرنس دیار کریه که اغلو دریا تلفونی در به شیورمند آلمانی را انجلا میرکل گوتیه که او ناهلن که هیزن کردی بن پیکرن لگندوار حلب پیک بینن و دی او دی توپباران هیزن کردی در بردوان بن. ریخستن امافه امروانی سوری راگی هندیه که ارتیش ترکی 405 چکتر دریا اتمه دا یه سینوری در باسی حلبه کریه. ریخستن دا زانین که ترکیه بهتری 405 چکتر تاوی چکن سوک و گران دریا دریا اتمه یه سینوری را در باسی باجر حلبه کریه. بیکو دیار بکه بی او چکتر بسر چه گروپی وانه. هر وصا ریخستن امافه امروان آ سوری دیار کریه که او چکتارین که ترکیه او در باس کرنه. گیشتنه گندین تل رفعته و او چکدار جه باجار ادلبه دریا ترکی را درباسی حلبه بون. پارتیا اکتیا دموکرات خواسته که ترکیه که پارا هیزن وان جه بر سینور ترکی لگندوار حلبه وکشن رد کریه. هفسرو که پارتیا اکتیا دموکرات پیدا صالح مسلم دیار کریه که نجم مافی ترکیه که دستواردانه در خاک سوریه دابکه.
مسلم دا زانین کو بنگه ها کو ارتشا ترکی تو باران کرد دبن دست جبهه النصرة دابو او لگوری مسلم کو او باسکا که جه القاعده یه بوی صدمه هیزنوان او بنگه کنترول کرن و دیل جیه خواه بمینن او وکشاندن او آنی زمان کو دیگل سوری لدیجی ترکی رابه اگر خواستک کو درباسی خاکاوی ببه لهله کدن وزیر بروانی اسرائیلی موشح یعلون را گهاندیه که ده سوریه ده کردستان که نو آوا ببه. پشتی هف دیدنه که به هف پیشی نخواین اوروپی را لمیونی خی وزیر بروانی اسرائیلی موشح یعلون پیامک پیشکشی کنگره اولاهی کریب گوتیه ده و ام بزانبن که لسوری ده کردستان ورا آوا کرن و جبیلی وی ده دولتک علوی و درزیجی ورا آوا کرن. هر وصای علون دا نشان کرن که تا ایران و لسوری با ده او و ناگرن وکی بره و ده نکاری با آرمانجا خجی پیک بینه و چارسری هری باش او که سوری پارچه ببه. جده ما پیشکتنا هیزن سوری دموکراتیک لگوندوار حاله به و او ترکیه به همو آلاوان دخوازه پیشکتنا هیزن کردی بسکنینه. خازم که هیزن کردی هجمارک جه خیزن سور آن خیزن ترکی، ین سور وکشاندنه در پورا بیده آگاهیم بهتر سر روشا میدانی هم بهورا تاما شبک ده ما داوی دا هفریزی دنا برا ترکی و سعودی دزیده بویا و گل گوتن هنه گو هر دو آلی آماده بونا خوا بو هیزک اسلامی عربی آوا بکن دا گو در باسی باکر سوریه ببن گو آن هاج آسیمان فروکین روسی نه و لسر زمین هیزن سوریا دموکراتیکن و ده چند روشن بوری ده دجبریا سوریه گل لکی جبر ایریشن آسیمانی و ایریشن هیزن سوریا دموکراتیک گل لکی بباش کتنه و به ده هزاران جی جوالاتین گندوار حلب جبر تربونا شرک و جبر بونا و لسر سینور ترکی آسیمانه پیش کتنین هری داوی گو هجمارک جو فروکین شر ین سعودی گهان بلا فرخانی انجلن که او پیش را ارتشا ترکی دست به تو بارانا بارگین هیزن سوریا دموکراتیک لگوندوار عزاز و عفرین کرن پیشتی گو هیزن کردی بلز لگوندوار حلب پیش دکوین او کریارین ترکی لدجی کردان لروج آوای کردستان داگو فدرالیه که لسوری آوا نکن بهتر بونا جعالی خوبه هین ترکی گفان لهیزن کردی دکا گو چما هیزن کردی خیزن سورین ترکی درباز کرنا او ترکی دبیجا گو ندورا او اپراسیون لشکری لدجی کردان لسر زمین سوریه لدار بخن لولات جهانه وک فرانسا و امریکا جی ترکیه خواستن گو ایریشن خواه لدجی هیزن کردی راوستینن او وی که داخو یعنی کرن گو هفگرتنه که خورد دناف برا امریکا و کردان ده هیا جعالی خواه سرگ وزیر روسیا دیمتری میدویدیو دیار کر گو او ناهلن گو تو ولات تو اپراسیون لشکری لسر زمین سوریه لدار بخن او دازانین گو اگر هن هیز در باسی سوریه ببن دی شرکی درج لسوریه بقوما او تانهاجی هفگرتنا ناو نتوی نب در باس بنا هیزین ترکی و سعودیه لسر زمین سوریه را هن جاو دیرن سیاسی دی بیجن دی بیگلو اگر ترکی و حوالنوی در باسی سوریه بون دی برسوا روسیا چاوابا او دی چارنویزا کردان بگهیجا چه آسه او گلو دی والات هن مزن وک امریکا و روسیا جی دف کردان بردن یان دی ترکی بکوی ناولا پین وانده بله تماشاوان هجا وان مجاران میدانی و سیاسی ما گنگ شدکن به میوان خر استودیو بریز فرهاد حج عبدالقادر سروک روانده کردی لیمارات لگل من میوان منی استودیو هر وصا دریا ساتلایت در میوان مجی روشنموان باز علی بگاری برپرس بشه کردی جا اجانس قاسیون جا باجار غاز عینتاب لگل من هن بخیر هاتن در دست پیکده دکتر فرهاد تو بخیر هاتی خواندن تل سر و روش نهای میدانی چه دو به هیرو هیزن سوریه دموکراتیک و یپگه بر و باجار تل رفعت و عزاز عباده چن افجی دهیلک و رکبریا سوری و ریژیم سوری هر دو آلیان جیل دیجی کردن رابن خواندن و اون چه وادی بینه و پیش کتن میدانی راستی اب تشتانها هیزه مپیت رابن دخازن با مناطق کردی بگین هب عفرین وكا هونزان اف چند سال بی بن حصاره ده بی یعنی امبارگو سر بی امبارگو آبوری تشتک ندگه ها خلق عفرینه هیزه مجی دخازن و امبارگو سر عفرینه راکن لی وكا امزان انو ترکی وی تشتی قبول ناکه نخازه او کرد سباب کفن سر سینیور پیرا للأسف مخابن تركي بهتر دخازي جبهة النصرة سر سينيور بهتر الكردي ما بين
بله از بخیر هاتنا میوان خوجی ژ غاز انتابک ما کک باز تو بخیر هاتی و بولتنه هنجی چاوا دبینن کو دما ترکیه دستوردان اخا سوری دکیه اوا بو 4 سال 5 سال ترکیه دستوردان ترکیه نکر ل دما کو چروک بو کرد ترکیه خو آمده کر هیروجی 450 چکدارین خو شاندن حلبه بله گور آگاهی گوند که ما گود هیا مدر و جاده ترکیه درباری 400 آویجوک بردان دوری کرده لعفرینی و لگندواری حلبه اذ یک ها نقطه یک مروب لی بناره او دبینه او ناکوکین دناب ترکیه ده و هزن سوریه دموکراتیک ترکیه نابینه گو او هزانا هزن پیره هفبش نابینه گو او درزاوی دهیه یعنی او روش بهتر سیاسیه او امز لگون نرینه یعنی اما دبینه گو او تنه او ناکوکین ده ای جهانینه یعنی قیزا روس لهلک روس و رژیم لهلک و ترکیه لهلک دن او دخوازه او هزن ای گل سه سینوری ایبن نزیکی ایبن بهتر وک هزن ای اپوزیشن سوری ای رادیکال لجبر ده که او نخوازه به هزن سوریه دموکراتیک او کار او دوره کنترل بکن یعنی او ارمان جوان او گو سینوری وان به حوالی وان به کنترل کرن بله از وگر میوان خال استودیو دکتر فرهاد توش تک دیجی دیوتی بالا مروان تا بحثا گریدانا هری ما عفرینه و کوبانی بحف کرده که سران سلی روج آواگش کی ور سربست کرن و رزگار کرن جی للوه باره هم دبینن که جغرافیه تل رفحت و عزاز هنکی نپیچ کی دروی روج آوای کردستانه هیروه ملت ما جوان ما قربانی بن دوی شریده که دورک دروی روج آوای کردستانه نا حتى أبو منطقة هني جي خلاف سرها يعني يعني قلك دبجن إنه يا الآلي سوري كذا بس أو خنا يعني يك بقرة يك بقرة خاشة خاشة كردستاني خريطة كردستاني ويتبي بيني أوجي أوجي ضمن كردستان يعني عرض كردستان إذا لأنه ويتشاوا أبو مناطق ما حميتك ولا جهابان هب ليه دي ساجي أدبجم دي ساجي أدبجم تركي نها برينا اف 4 ساله تركي نل ريجيم دايا ونل داعش دايا بس كردي هيزي ما كردي نيزيكي ويدي بي كردي او دي تركي دس او يكر دس شاري واكر ده تخمينه تدا اف ايريشين تركي لديجي بيادا وشارفان كرد وشارفان هيزن سوريا ديمقراطيك وي باندورا ويا شري لسر روشا تفقرا كرديا سوريا جهبه بل كيرو هل وستكا يكا تجد ورتوان دا چه ببا؟ شخوا يعني كردي ما حتى بي نحسن كتنت خطره دا نابنيك از قلق بهيفي ما او ادبينم يعني افچند روجا حتى داخياني وا حتى قوتني وا افتفقرا ما يا كردي راسي ولي تحسك او دي يكيتية تتيد ادبيني داخازا ما انو افتفقرا ما يجي بينا يعني تدبيني ترك ترك ايرو هما دي تشكي كرني زي كي سينور بر تركي جيش اخوا ريكر سوري و افبين صالة ملتي سوري حميتي كشتن تركي تشتك نكر بله تركي لهمبر قيران سوري پر جراجي بيدنگ مايا ازا جارة كدني بري خوا بدم غازي عينتاب كاك باز پشتی کو ادیت امریکا نماد خوازه حوال بندیا ترکیه برای خود در رجاوه کردستان هند بینین جی کل رمیلانه و دوری دجی هین بنگهین لشگری آواده که او روسیه جی بویا دجمن سرکه جو ترکیه را فرانسه جی بانگل ترکیه دکه کو دوه ایریشن خورا وستینه حتی چرا دای ترکیه کارب دجمن نوج خورا پیدا بکه و دناو و تولهویه دا جیم بکه بله ترکیه و نکاره به دویر ویرنگی به سیاستی بردوام بکه چون که روش آویجی نه آرامه روش آهندر نه آرامه روش آبوری نه آرامه ده هندر دل دل دویرن کردال با کره کردستانی ل دیار بکری ل شر نخیل و دری شر رو پفشون دنوان و شروانه پکه کد هنه اوه ترکیه نکاره به واندش من آشکار چه که لیا مرا به دوری هستان هر دوری عاطفه هر وقت به عربی دویجن دویجه دویل الواقع بنر یعنی القلکی بنره سياسة بيجي جو تركيا وبمين هوالك جي أمريكا وبمين هوالك جي فرنسا ره ليه وهنشتن هنا يقول سوريا دنها هزن إيه راديكال
ایگو نوی اپوزیسیونی کار دیکن او امریکا نکاره دست خود تخت دست او فرانسه او اروپا تفد نکاره دست خود تخت دست او هیز سوریه دموکراتیک نه وک نمونه باشترین نمونه ته پیشکش کردن چون کی گوهز که لیبرال هیز که نوی سوریه توایه ادوی که ده برکی ادوی ده ریده و کورد کاربن خو پیش کینن کاربن ببن حوالی امریکا ببن حوالی اروپا بگشتي ترکیه افتا گوی گا وید که خوشاج دخینه او تمنه بده ل او نکاره بردوام بکت ویرو شهانده او یا رو شک دمکی نه و نه بردوام به افشار رو کفشون این چه دوست و پران و نه بردوام به او تنه بازار سیاسی نرین هم در بازار سیاسی دنا هزن هزن جهانی ده تا کو بگن بگن هدف کرنه که مزن یعنی مزانو گناه جنیف شی نزیک دبی جنیف نزیک دبی بیست و پنج هایی و دست به بگیش نوه او یک آنات تفد وک دست هدو دیگرن دست ای دشی دیگرن دست هدو دشدینن تا کو حالی کار به بهتر تشتاب دست خینه سرکفتیا دست خینه لی او روش آن هاد چه دبی ل باکوره حلبه ل گندواری حلبه تفد او نه روشک بر دوام با روش و دمکی نرینام ده او تنه اوایا بس ناکوکین ای گوشه دبن نه او ناکوکین ای گله کی وی بردوام بن او گند بیژن او نه هیلن دولت کورد اوا به انولو دما گو هزن جهانی تفده سروی کی اری بکن ترکیه و نه کار بل هم برویس وی کی سکنه ل او روش ا بهتر او خو انکا دنا بین امریکا و روسیا ده هر کس خواز ده سې اد بشکینه ده سې ودو بگرن هایو کو کار بن بکن لهوات نه کی هر یک سرکفتیا بهتر بتسخینه بله کاک باز ازل سر خالا دولت کوردی راوست ما پرسی ج بريز فرهاد بكمان دكتور فرهاد وزير برافانيه اسرائيلي بحثا ويكتك كو سوري بافا بارچه بني دچا و كردستان كه سوريج اوا به هر وسه دولت كه علوي و دولت كه درزي شبه به د تخمين تا د مالا كردي د روشان هادا د نها و غارتني كو چيد بن ميدان آمده كو فدرالي يانجي دولت كه به سرخه بكن و اوا بك ابخه يعني وكم ضمان ملت مي كرد جذب یعنی فدرالیزم ای دخازن و ادبیم یعنی شروط یه ذاتی یه موضوعی نه مهیئن مثلا ما چی بی مثلا ما پیشگیری جهانی بی نه همه دولت جهانی پیشگیری آمده کن راستی افدم کردایا ویدم میده هگر ما نکاری ام تشکی بکن هیدی ام نکار تشکی ام استاد صالح دیجی نماد کارن تشکی دیب کن لی الویده رول سرکید مینه سرتفگری مه کردید مینه افتفگرا مه کردید کاری و ظروفه هنی همیچ کس استثمار بکه تشتک ولی بکه لانو وقت عمله درینن سوری هیدی نم ملت که یعنی بلا ام هیدی راسی بشتالن ملت عرب هنه ملت کر اف دم ملت رئیسی نه دوی دولتی ده و هر یه خصوصی آوی هیا او شما فی ما ام فدرالیزم جی بخازن و شما فی ما ام سرخابون جی بخازن و جا گور ظرف نها فدرالیزم سوری را درمانه یعنی پیوی نما دمشه یعنی هیدی تکس نکاره ملت کرد نده قبول کرد نه وکه هون بینه نه رژیم وا قبول دکه و نه اپوزیسیون وا قبول دکه بلا هر دو ما قبول نکن ام جی وا قبول نکن ام جی منطقه ما هی ام جی امی کنترول بکنه و امی اداره بکنه بله از پرسه خواهی داویج که باز بکم که باز هون دبینینا که حکومت ترکی تنه لپی باج روکان دکه و دمکه بری چی روکا تل ابی دیهاتا کرن نهاجی چی روکا تل رفع دید کرن رایدار ترک دبیجن که امره نادن که هیزن کردی بر و تل رفعت بچن و کنترول بکن دخواندنا تا اگر که اف سینوره پیشات با اگر که کرد هیرو فدرالیه که یعنی سرخوونه که بناو بکن وکو چوا وزیر براوانی اسرائیلی کریه ترکیه چه کاریه بکر تخمینه تا دا؟ دماغ وک گاو دم گو دماغ گو هزن جهانی تفد سر به یک اری بکن و کرد کار بند وک فدرالیه که در سوریه روزهای کردستانی در سوریه دعوا بکن ترکیه و نکاره به تشتی کی مزن بکه چون که گو آوجی نه نکاره در باسی هر تشتی به هر خالان ببه نه اول قامشلو بن کنترل هزن سوریه دموکراتیک دید بن هزا کرد داده قامشلو دیریک عموده سرکانیه و نه تفد بن کنترل کرد داده نه چون ترکیه نزیک نبه ترکیه نه هر دری کار نزیک ببه ترکیه اگر هر دم کاره دیگه فشار رو کفشون انس سینوری خواهد آورد. آوجی نکاره هر دم دشار داره برسه سینوری خواب به هزه کج در به سینور. یعنی ترکیه آوتنه خوازه جیناده وک هزه خواب دخو یعنی گرین تا آوجی د وک حسابات جهانی ده به دیگه به نف هزن ای مزن ای جهانی ده. یعنی آوجو ام بیشن ترکیه کاره در باز بوده الهمبر آوا کرنا فدرالیه که راوسته اتشتکی رو بکه آو به که هی نکار بکه لینها دم کرد بیشن ام فدرالی که آوا بکن
کرد ود هندور ده کاربن خواه خوبی کن یک ده هندور ده کاربن لواطن آشی کن لواطنن لسر لواطنن سر بینگاه که خورت نسر بینگاه که گونو ایرو و ایریش سر می کامه ببین یک سبب مجار ده کردند دشمن اب یک کهانی گهردم مخابن تی گوتن نو دوای ایریش سر مچه بو یه وقت دما کوبان ایریش چه بو تف کرد بون یک ایریش کوبان راستیا کرد جار ده کردیان نکوکی خو لقامش لو به اگر درکه به اگر لعمودی بجار ده کردیان نکوکی بره انجمن انشتمنی کردی نه آن دوری دوری خسریادم قرطی که گله کی نه او حریک لجی کی حریک د خیزه کی دی نه انجمن انشتمنی کرد ان کسین ها دناو امانگیا ا سوری دی او گل دنرینا ا پی دی دگو او منو نرتیا داعش دی که یعنی اذن کوکی انا و ند شب روجه کی دی نجبو چند بمبای ان سر بازار کردا کتن و وارا بین راشتن او یار نرین کویر جردبن سیاست مدارن زانه کاربن سر هر خالی راوستن هر خالی نفبکن تا کاربن هندر ده کردا اوا بکن حتا گون کاربن ام کارن ایرو مثلا فدرالی کی اوا بکن بله سپاسیا میوان و هر دیاد کم روزنامه وان باز علی بگاری بر پرسه بشه کردی دا آژانس خاصیون کوج غازی عینتاب لگل مو گالاکس پاس هر وسا دکتر فرهاد حاج عبدالقادر سروک روندا کردی الامارات گالاکس پاس بودم بش دریتا گالاکس پاس بخیر هاتی بله تماشاوان هجا روزنامه معارف یا اسرائیلی در راپور که خواده دیار کریه که هفریزیه که برچاف در نوبر هیزن کردی و ریژیم سوری و شبیحی نویده هیا دا که گندوار حلب دور پیش بکن و را دستی ریژیم اسد بکن نوبرو که راپور روزنامه معارف دوی راپوره را لسر پیشکتنا هیزن کردی به پیشدوانی فروکین روسی لگندوار حلبه هن آلین استخباراتی این بیانی دیار کرن گوهرسیه کبرچاو د نوبره هیزن کوردی او هیزن رژیمه ده لګوندوار حلب هيا داګو بازار حلب دور پیش بکن جالی خبر بر پرس پیوندین استخباراتی دروجنامه معارف یا اسرائیلی ده یوسی میلمان دیار کر گو ارمان جهیزن کوردی د ایریشن خود لدجی هن کتیبین دجبریه ده داګو علی کاریا هیزن رژیمه سوری او میلیشن وبکا گو برب علی حلب و به پیش بکوین در راپور روزنامه معارف ده ایرودا دیار کرن گو ارمانجا هیزن کردی اوا دا گو زمین ادناو برا سینور عراق ده تا دریا سپی کنترول بکن روزنامه دا زانین گو کرد با الیکاریا روسیا و رژیم سوری دخوازن زمین به سینور ترکیه بخبن کنترول خود او تی زانین گو روسیا و رژیم سوری لدجی ترکیه نه و او یک جیج برجواندین هیزن کردی نه گو به پیش بکوین ده همان دمه ده یوسی میلمان دا زانین گولگوری راپورن استخباراتی گو تاوی بجداربو نا روسیا ده شهر سوریه ده و ایری شنوین توند لده جی رکبریه لده چارسری ده سوریه دور با و داویا شر لسر زمین نخویایا میلمان دوماند گولگوری استخبارات بیانی گو روسیا همو اپراسیون لشکری برژیم سوری و میلیشنوی را پیکتینا و سربازن روسی جی لسر زمین جبلی فروکیان شردکن لگوری راپوری گو سیاستا روسیا گو آنها لسوریه پیکتینا وک سیاستا گو بوتین لشیشان پیکتانی. راپوری دوماند گو موسکو آمادهیا بن پیکرنه ده در حق هر تشی ده پیک بینا داگو بگهجه آرمان جنخوا ین سیاسی و لشکری. اوانه جارای کمینا گو راپورین بیانی هفریزی ده نوبرا هیزن کردی و رژیم سوری ده دراگینن. و لگوری هنچافدرین سیاسی ده بیجن. ده هیزن کردی لیستک ده دستین روسان و رژیم سوری ده با تاگو بر جواندین خواه لسر پشتاوان پیک بینن و ده بیجن جی گو اونه جارای کمینه و نیا داویه جی گو رژیم سوری و روسیان کردان ده خاپینن بولتان بردوام تماشاوان هیجاله پشتین آورگی ل روجاوای کردستان اولدروا بیرانینا حفدمینی گرتنا ریبری پککه عبدالله اوجلان